አዳምጡ ለአላህ ብላችሁ ሁሌ ቢነገር ጸጉር ከፍተው ይሰግዳሉ አሉ ብዙዎች። አንተ ቸገርና አኺር ዘማን ካሲያት አሪያት ሙሽኪላ الله يملسها سيد لج سمينا من الله في الصلاة جميع بدنها من الوجه والكفين جميع البدن أقول يا قبل جميع البدن أقول رب مثلا أقول تاج أقول نقر وجه وسلات بفيل عنده تسليم زي كان دي أدرك أقول يستاهل من وتعاونوا على البر والتقوى سلام سرق بلجه يا سلام 3 ساعات ما شاء الله ما استوى ولا 3 ساعات الله كل ما قوم الله كيف دين هنا كل يعرف من دينه الله فيك من هذا تذكر صلاة لبس ما انتم كذا قال له لبس نجه شتو قال له تقبى الله إمامك قال له إمام المهم ما شاء الله لصلاة ميمتا سو مثلا عندنا صلاة ميمتا كما قالنا يوتا مثلا راسه توات راسه يا سلام ليلا خلقي مثلا يعني مسجد عنده مسجد سجدوا تسجل ولا سبي نا قرص زاري እኛ ጋር ሲለው ቆይ ልብሴን ቀይርልኝ يعني كالله يبل حضرة الله يبل ይሄን ሰው ያከብረዋል عليه ሰዋት ሌላ ማና ነው ምን ማና ነው ሌላ አለው ማና ሳናቀው ይሄ ነገር አለብኝ ያለ መስጂድ ስትመጣ እንዴት ነው እስኪ ሐያትህን ነው መስጂድ ስትመጣ ያለህን የሚያምር ነገር ለብሰህ የሚያምር ልብስ ለብሰህ ነው የምትመጣው ወይስ ያገኘኸውን ለብሰህ አያቶችም እንደዛ የሰላት ልብስ يعني ሁሉ ነገር የሚሸፍን ፊትና ይሄ ባህራ ይሄኛ ከታየ ይበላሻል ሰላታችን ذي يعني مفهوم اذا انت